سلام و دراہ بات۔ من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتے، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم گڑتی مگندات ات۔ شرمندہ ما یک گشندہ یے، یک ورنائیں گشندہ یے، آئی گوما نیاد کنگا اتیں، گوستگیں روچ شما چارتگا کہ آئی یک سفرے موسیقی ءِ زیمر ءِ دربرگ ءِ سکگ ءِ، آ استادانی کرا روگا ایں، چہ کیچ ءَ در اتکا، اتکا کراچی ءَ، استاد عمر ءِ کرا، غلام مرتضی ءِ، استاد ہارون شیخ ءِ کرا سکگ ءَ دربرگ ءَ۔ پدا آ کئیت یک بلاہیں نامے ءِ کرا۔ استاد ستار کسانیں نامے نہ ایں، بلوچی میوزک ءِ وھدے نام ءَ گرے، استاد ستار، استاد شفیع ہما نام ءَ کہ آ بلوچی میوزک ءَ زیمر ءَ آنی بزاں بلوچی زیمر ءِ پجار ہمے نام ءَ۔ منیر عمر، منیر عمر وتی سفر ءَ کہ استیں اودا چہ برجاہ داران ایں کہ نوں یک انچیں استادے ءِ کلب ءَ آیگ ءَ ایں، استاد عبدالستار بلوچ ئیگ ءَ۔ منیر عمر ءِ ما اے سفر ءَ دیمتر ءَ چاریں کہ منیر عمر استاد عبدالستار ءِ کرا چے دربارت، چونیں چاگردے ءَ گوشت، من ادا دوست بوت اے چاگرد کہ بلوچی چاگردے۔ منیر جان، اے باز وشیں گپے کہ تو وتی سفر ءِ میوزک ءِ دربرگ ءِ قصہ کنے۔ تو استاد ءِ کلب ءَ کہ اتکے داخل بوتے اودا، جی۔ گڑا چونیں ماحولے، چے دربرگ ءِ ماحولے؟ ہاں، ہمے ماحول کہ سر گوشتگ ات کہ میں ماحول دی، من باز مزہ وش لگت۔ ما وھدے کہ پترتاں سلام دات، گڑا ما نشتیں۔ ہر یکی ہر باجہ دیما۔ اچھا، تو پجاروکا کئے کیا؟ نہ، نہ، ما پجار نیارگا، پر رندا پجاروک بوتا۔ پجاروک بوتا، جی ہاں۔ ما وھدے نشتہ گڑا استاد ستار منا یات ایں، اے حساب ءَ نشتہ دیمی چوشیں۔ تو ما نشتہ، ما استاد ستار جب کہ زندگی تو من ایتے پہلے رند ما گندگا نہیں، نام اشکتا۔ اولی رند دیم پہ دیما نشتہ استاد ستار۔ جی ہاں، استاد ستار۔ تو ما نشتہ گڑا ایشانی چی ختم بوتا، گڑا منا جستی کو بیٹا تو کجے گی؟ ما گو استاد ما تربت ءَ گیا۔ تو تربت ءَ نشتگے، تو بارے من کرا مرچی چونیا۔ سر چونی کپتا نا۔ گوشتی، من گو استاد ما سکگا اتکگے۔ ما سکگا اتکو تئی کرا۔ گوشی کہ بیٹا ما انو باز شاگرداں کلب ءَ، ما من گنا نبی، ما ترا ٹائم دات نہ کنی۔ پریشان بوتا، ما باز منت کو۔ یہ 2001 کے؟ جی ہاں۔ ہاں۔ تو باز دزبندی کو استاد من در برا۔ گوشی کہ نا، ما ترا زوال نہ کنا۔ من گو استاد، چی جاگہ نہیں ادا، مرد واقعی باز اتاں شاگرد۔ ما وت دیستاں باز اتاں۔ یعنی مارننگ ایوننگ چی من کے شفٹ توکا مرد۔ گڑا من گو استاد منا اگر توکا جاگہ نیستی، من تئی دروازگ دپا نندا۔ واہ۔ دروازگ دپا نندا، بلے ما ترا گوشدارا۔ من تئی کرا دربرگ لوٹاں۔ دربرگ لوٹیں۔ استاد حیران بو کہ تو منا چی بیٹے وڑے گپ مجا۔ من وت اے وڑیں چیزانی لوٹوک اوں، بلے منا، من بھی مجبوراں کہ ما نہ گوشگ کہ تو استی کپ کپ ءَ بہ سکے، چنڈ چنڈ ءَ در بہ برے۔ کہ ادا جاگہ بہ بیت، یک مردمے کہ سیٹے بی، آ کلاسا نندی نا۔ تو دو کس سیٹ ءِ سرا نادینے گڑا امبیلنس میں، امبیلنس میں۔ جی ہاں۔ ما بوتا پریشان۔ ما یعنی کہ واتر بوتا۔ اچھا۔ جی ہاں، ما واتر بوتا۔ پیچھے شتے؟ نہ، نہ، نہ۔ پدا اتک کمرہ۔ گلی مار۔ جی ہاں۔ پدا ما شپا استاراں گوں ہم تران بوتاں۔ گڑا ما اچو پریشان بوتا کہ ما استاد ستار کلبا ما واتر بوتاں۔ او استاد عمر کلبا ما شتاں، آ جو ماحول استگا کہ من ای ذہن ما من کانسپٹ قبول نہ کتا۔ ما چون بکناں کہ ما بلا سفرے جتا اتکگاں۔ واہ۔ واجہ غنی ءَ منا دیم داتا، واجہ غنی ءَ منا دیم داتا، ما اے چیزے دربرگے کوشش کنگا کہ منا میوزک لازماً برسی۔ واہ۔ یہ بلاہیں جنجالے کہ منا چونی شوقی اللہ تعالیٰ تو داتا، ایشی دربرگ من سر مصیبت ہے دنیا توکا۔ واہ۔ گڑا ما سوچے سوچے اللہ تعالیٰ کہ راہ پچکا، آئی چون پچ بی متر وتی گپا جن تو بھی ہم حیران بے۔ ہاں۔ اسحاق صاحب، گڑا منی ذہن توکا ات مراد، البتہ تو زانے سروزی باجا بھی چرچا۔ کلری نشتہ۔ کلری نشتہ۔ بیران بوتگ۔ جی ہاں۔ خدا جنت نصیب۔ نصیب بکا۔ اچھا، بیران بوتا۔ جی ہاں، تو صحیح نہیں۔ ما صحیح نہ۔ ہاں۔ باز جوانیں مردمے آ۔ ہاں، ہاں۔ خیر مرگ ہوا، عقل سرا ہستیں۔ جی ہاں۔ آ وڑیں مردم نہ دیستگا۔ سک باز جوانیں مردمے آ۔ اللہ آئی ءَ را جنت نصیب بکا۔ خیر من تورگا ہیں بلے پہ تو دیما روی۔ جی ہو۔ ما سرپد نہ بوتگوں۔ ہاں۔ ما منی ذہن ءَ ات مراد کہ ای چونیا منی ذہن ءَ ات، ای یک رندے اتکگ خالد قومی کلب ءَ۔ انسان ءِ گونا انسانی ہمگرنچی بداری، ہم خیالاتی، آ بے زندگی بر جدا نہ بی۔ شریں گپے تو جی۔ باز وشیں گپے۔ جی ہاں۔ المی۔ چیا کہ انسان گوں ہمگرنچی بلے وتی زبان ءَ سر، وتی بلوچی ءِ توکا بہ بی۔ بلوچی زبان ءِ گوشداروک و بلوچی زبان ءِ ہما تلفظ ءَ کہ زبان ءَ تو کشے، آ بلوچ ءِ گوں ہمگرنچی بی، بلوچ باں، گڑا آ کدی بھی جدا نہ باں۔ نہ باں۔ سرپدی نا؟ نہ باں، بالکل۔ گڑا ما ای کہ اتکگ خالد قومی کلب ءَ، نہ ما ایشرا پجا کاراں۔ نزانے تو ہچ من نزاناں نی کئے۔ خالد قومی ای ٹیم کراچی آئیں۔ من ہمے سوچت کہ ای یک مہمانے اور منی بلوچے۔ ما ایشرا وتی گسا سر بو۔ واہ، واہ، زبردست۔ اے بلوچی ہے۔ جی ہاں۔ ما وتی گسا بو، شر ما عزت دا، ما ٹکٹ کو، مردارا راہ دا کراچی آ۔ گڑا منی ذہن ءَ پدا ہمدا مراد ات کہ ما رو مراد ءِ کرا باندا۔ صبح بوت، پدا ما گواس ءِ سر بوتا، اتکا کلدری ءَ ہمدا مراد ءِ کرا۔ ما یکے ءَ جست کو کہ مراد ءِ دکان کجا انت؟ کم و دیما برا دکان انت۔ ما شتا، منا یات انت، ما وھدے کہ شتا اودا دکان دپا اوشتاتا، باجائی ءَ شر کنگا۔ من گو سلام علیکم استاد، چمی چست کت، چو منا چارتی گوں بچکندگا چست بوت۔ واہ۔ شی منیر جان، اے تو ئے یا من واب گندگاں؟ واہ۔ شما گئے استاد بگلا کو، سر صاحب۔ شما اچو بگلا کو چکے حسابا۔ واہ۔ گڑا منا گوشی، تو مرچی چونی ادا، ترا کجام گوات آرتا؟ من گڑا گو استاد، منا میوزک آرتا۔ چی گڑا من گو بیا کہ ما شتو استاد ستار کلب ءَ، ما وتی قصہ کت، ما گڑا استاد ستار کلب ءَ اتکاں۔ من گو ما استاد ستار کلب ءَ اتکوں، استاد ءَ منا نہ زرتا، منا ہر لحاظ ءَ استاد ستار کرا منا جاگہ دیاں۔ گوشی استاد ستار ءَ ترا نہ زرتا؟ من گو آؤ۔ گوشی منا گتی دست ءَ ڈنی کو، شٹر بند کو، کوبل جات، گتی دست ءَ چی برا۔ بلے ای روچ منا انگت تک یات آتوارا۔ یک شنبے روچے۔ یک شنبے روچے۔ یک شنبے روچے چھٹی ایں۔ ہما سنگت کہ سکو کا، شنا چھٹی دا۔ ما شتا استاد ستار تھنا نشتا۔ وترتا، السلام علیکم، السلام۔ استاد ستار منا دی۔ اڑے دوئے مزاق تے مسکرا کو استاد۔ باز استاد، باز عزت کو تے اوڑے مردم، مزاج مردم بوتگا، یکی کراچی تے نندوکا۔ گڑا مراد ءَ را گوشی کہ مراد، من انگت یاتی، مراد تو دیراں بعد منی کلب ءَ چونی اتکگے؟ گوشی ما، من نیتکو، منا ای منی چکا آرتا منا۔ واہ۔ گوشی ایشی تو پجا کاری؟ گوشی او منی کرا اتکا، تربت مردمی۔ گوشی تربت مردمی، من چکیں۔ تو ایشی را جواب داتا؟ گوشی او ما جواب داتا۔ گوشی تو کہ پدا جواب دے منی دیما، منا تی کلب آپ حرامیں۔ واہ، چار، اے بلوچی، اے بلوچی ہے، اے پتہ گوشی کہ استاد تو برا، یہ تو مراد تو یہ وڑی گپ چیئے جنگا ہے؟ گوشی من جنگا کہ یک مردمی تربتا چہ کیتے میوزک واسطہ، تو پدا ایشی را گوشے کہ گوشی پدا استاد بھی وتی مجبوری است نا۔ وتی راہبندی۔ جی آؤ۔ آئی گو مراد من کرا شاگرد سک باز ہستیں۔ ما ایشی را وتی سجیں گپ گوشتن، گوشی من دگہ نزانی۔ ای ترا جاگہ دیگی۔ شر ترا ما جواب دات نہ کنی۔ گڑا منا مراد ءَ ادا جاگہ دیاں۔ ہاں۔ گڑا منا گوشی کہ گڑا باجے دیما دا منا گوشی بجاں۔ چیا کہ من استاد کریم دادی کرا ٹاٹ سرگم سکتگ اتاں۔ سکتگ اتاں پیسرا چے، مطلب جی کیچا چے؟ کیچا چا۔ ہاں۔ گڑا ما استی جتا منا گوشی تو ماشاءاللہ تو زانگا ئے۔ من گو سر، ما زانگا، ما و ہچو زانگا نیا، ما استی رادے بوتو کہ ما یہ چیزا سرپد بہ ما کہ ما چہ پڑ و بلائیں پڑے نا، تو اچو بہ سکے نہ بی۔ صحیح۔ گڑا منا گوشی شر، گڑا منا استاد ستار دوبارہ وتی ہما چیزاں سکاریں۔ سکاریں۔ سرگماں چی بندات کو تتے؟ آؤ، سرگماں چی بندات کو، بندش۔ ہاں۔ آؤ، ردم منا سکاریں۔ استاد شوکت مراد ہوں ہمیں ٹیم کلب آئے نہ اے وقت؟ اے وقت کلب نہ۔ ہاں۔ جی۔ گڑا ما سکت، منا چچو وہد تو ادا استاد کلب بوتے؟ ما 6 ماہ سر۔ 6 ماہ؟ جی ہاں۔ 6 ماہ تو ہم تو کراچی نشتگے؟ جی ہاں، ما شوتگ اتکگا نا۔ ہاں، شوتگ اتکگا۔ جی ہاں۔ ما یا 2 ماہ پدا شتگ، پدا ما یا 2 ماہ، گڑا منا استاد ءَ گوشت کہ من یک گپے استاد یات ایں، منا گوشی، بیٹا من ترا یک گپے گوشاں۔ استاد ستار ءَ منا گوشت۔ من گوشت، استاد بگوش۔ گوشی، من مردم چاراں کہ آ نندی باجے دیما، میوزک دیما کہ نندی، ما زاناں اے چچو آپا کیت، چچو آپا نئیت۔ ہاں، استادی بوتا۔ ہاں۔ اور من ترا یک گپے گوشاں، یک وہدے کیتیں، یک وہدے بلے کیتیں، مایوس وتر مکن، تو غزل ءَ بادشاہی کنے۔ اچھا، واہ۔ من گو استاد، منا غزل شوق نہیں۔ اچھا، تو زانے من غزل شوق نیست ہے۔ آؤ، ما اے گپا حیران بوتو، بلا عجیب استاد ہے، آ چیز نا۔ من گو استاد، منا غزل شوق نہیں، ماحول، چاگرد، گوشی آ نو تو زانے کر، ما وتی گپ ترا جات۔ صحیح۔ آؤ۔ من گو استاد، آؤ، گوشی آؤ۔ گڑا منا کہ وہدے کلب ءَ ما آتوار ات، منی یعنی کلاس بندات بی ہمدا چا۔ تا چہ بندات بی گڑا ما استیں، استاد کلب ءَ شتاں، اتکاں۔ ادا کئیو سنگت نیک محمد نامی نی استگا، نیک محمد راجہ۔ پنجگوری ءَ من کجے گیا، یکی کہ عارف کریم ءَ۔ ما اے زمانہ درست کلب ءَ بوتگاں، شتگاں۔ نوں ہمدا چون پہچان بوان بوت نا، کہ ای کجے گی، ای کجے گی۔ انگ باز تم چیزیں رحیم بلوچ ءَ، حسین لال ءَ۔ ہاں، جی ہاں، بالکل۔ ہاں، جی ہاں۔ گڑا ہمدا چی ما استی پدا، گڑا منا اے چیزی داتا، گڑا ما سالے دو سال پد منا بہتر بوتا، پدا کراچی ءَ کیسٹے۔ تو نگو ما کیسٹے کراں۔ ہاں۔ بلے بغیر استاد اجازت ءَ نہ۔ ما کایاں تیاری کتا، اگر استاد من اجازت داں، گڑا ما کیسٹ کنی۔ شرپندیں چاروک گوشداروکاں، باز اہمیں گپے کہ استاد اجازت داں یا نہ داں۔ مئے کرا مطلب انوگیں زمانگ ءَ گشندہ وتی وڑ ءَ سکاں، دربراں، کایاں، آرواں ریکارڈنگ کناں، استاد آ یا نہیں۔ بلے ایشی ءِ توکا یک بلاہیں، یک پرارزشتیں گپے کہ گشندہ ءِ انچو سفر ءِ گوازینان ءَ پیداک ایں۔ آؤکیں بارا چاریں کہ بارے منیر عمر ءَ استاد ستار اجازت داں کہ برو اسٹوڈیو ریکارڈنگ بکن۔ آ زمانگ ءَ اسٹوڈیو ہے کہ منیر عمر ءِ گپا ہیں، صدر ءَ دو اسٹوڈیو بوتگا، شاداب اسٹوڈیو، دگہ یک اسٹوڈیو ریگل ءَ بوتا، آ ہم مشہوریں اسٹوڈیو بوتا۔ اودا دوئیں اسٹوڈیو ہیں کہ استیں استاد ظہور خان زیبی ءَ کہ استیں کار کتا، آئی ءَ بلے گلوکارے شتا، آئی ءَ آڈیشن گپتے کہ بارے سرا ہیں نا۔ اگاں نہ بوتگ گڑا آئی گوما دنیا ءِ پرمائش، گپ، ہبر وغیرہ باز رندا گلوکار ہمودا چہ گشندہ کہ استیں اسٹوڈیو چہ واپس تتکا وتی میتگا شتا۔ بارے چاریں منیر عمر اسٹوڈیو ریکارڈنگ کاں یا نہ کاں۔ آؤکیں بارا بچاریں۔ سلامتی بشو۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنت۔